منی مات ءَ، منی گوار ءَ، جنکان۔ جہد قوم ءَ را ختم نہ کنت۔ جہد ءِ راہ ءَ مرگ قوم ءَ را ختم نہ کنت۔ جہد قوم ءَ را زندگی دنت۔ جہد قومانی باندات ءَ روشنا کنت۔ بلوچ وتی بانداتی واسطہ جہد کنگا انت۔ بلوچ مظلوم نہ انت، بلوچ بزگ نہ انت، بلوچ سرزمین ءِ وارث انت۔ و ہا قوم ءَ کہ سرزمین است، آ بزگ بوت نہ کنت۔ آ قوم ءَ کہ اے وڑیں بہادریں، جرات مندیں و مات و گوار است کہ آ براتانی ہم کوپگ نہ انت، بلے براتانا لیڈ کنگا انت۔ آ قوم، آ بلوچ بزگ نہ انت و آ بزگ بوت نہ کنت۔ گواران، یقیناً اے جدوجہد ءِ تہا، اے جدوجہد مرچیگیں نہ انت، اے جدوجہد 70 و 80 سال چلگا انت۔ بلے بلوچ ءَ نہ اے جدوجہد ءِ تہا شکست منتا، نہ بلوچ ءَ کمپرومائز کتا۔ جدوجہد بلوچ ءَ کتا، بلوچ پھانسی ءَ شتا۔ ہفتیں شہید مارا یاد ءَ، مارا حمید یاد انت، مارا سفر خان و لونگ خان یاد ءَ، منا مرچی ہم مارا بلوچ یاد انت۔ ما مرچی ادا نشتگن، اے گوار، اے مات، ایشانی ڈیمانڈ چی انت؟ اے دگہ دہشت گردی یے کنگا نہ انت۔ اے ترا گوشگا انت کہ تئی آئین ءِ تہا، تو آئین ءِ تہا مخلوقانا حق داتا کہ مخلوقان اگر کسی ءَ چی جرم است تو عدالت ءَ کارے کہ تو عدالت شر کتا۔ بیار مخلوق ءَ، ما ہم گپ جنن، تو ہم گپ جن۔ اگاں ما حق کن، تو مئے گپا من، اگاں تو حق ئے، مارا سزا بدے۔ اے کجے آئین اے، کجے قانون اے، کجے انسانیت اے، کجام یو این اے چارٹر اے کہ تو تنگے ہوئے بچانا ماتانی بزور، ایشان بر، ایشان بکش، ایشان دور بدے۔ اے درائیں مات گوار مرچی نشتگ انت، اے 49، 40، 50 ءِ ٹیمپریچر ءِ تہا وتی بچکانی، وتی براتانی واسطہ یا کجا انت گار ءَ۔ آ چہ تو دگہ خزانہ ای لوٹگا نہ انت۔ آ بلوچستان اسمبلی ءِ ممبرشپ ءَ چہ تو نہ لوٹگا انت۔ آ چہ تو وی ایٹ لوٹگا نہ انت۔ آ چہ تو ووٹ لوٹگا نہ انت۔ اے بلوچ ترا ایشی ءَ گوشی کہ بابا من وتی چک ءَ را وانینتا، من وتی چک ءَ اے حد ءَ آورتگن و تو منی چک ءَ را برت ءُ گار کتا۔ ترا یک نے، منی چک ءَ بل، منی چک ءَ رکیت، منی چک اے ملک ءِ وتواجہی ءَ کا، منی چک اے ملک ءِ سیاست ءَ کا، و منا یک حاصل ایں کہ من وتی مستقبل ءِ باندات ءِ فیصلہ ءَ بکئیں۔ اے کجے انصاف ایں؟ اے کجے گپ ایں کہ تو بلوچ ءَ را گپتگ ئے کہ تو وتی باندات ءَ شر کنگ لوٹ ئے، تو وتی حق ءِ گپ ءَ جن ئے، لہذا من ترا اغوا کئیں، من ترا کشیں۔ اے لالا سلسلہ بوت نہ کنت۔ انچو کہ شاعر گوشی کہ بیا گند کہ وطن چون انت، زند پرچہ یا بے شون انت، تاوان کیا گون انت، او واجہ تئی ملکا۔ ما واجہاں چہ ایشی ءَ گوشن کہ زند بے شون انت، اے زند ءَ بیا بچار کہ ایشی ءَ کیا بے شون کتا، ایشی ءَ من بے شون کتا، ایشی ءَ اے بلوچ جنک ءَ بے شون کتا یا تو بے شون کتا۔ اے بزگ کہ استے وتی چکانی جہد ءَ ایں، اے وتی بانداتی شام ءِ گپ ءَ ایں۔ اے گون تو تئی کرپشن ءِ تہا، تئی دندانی تہا شریک نہ ایں۔ و ترا کس ءَ حق نہ داتا کہ تو بلوچ ءَ آ حد ءَ بر کہ بلوچ ءَ بگوش کہ تو مجرم ئے۔ من چیا مجرم اوں؟ من اے ملک ءِ حاکم اوں، من اے ملک ءِ واجہ اوں، من اے ملک ءِ باندات اوں۔ و مرچی ما اے جنینانی گوما، بی وائی سی ءِ گوما، بی وائی سی ءِ لیڈرشپ ءِ گوما، ما اے گپ ءَ بالکل تچک ایں کہ ایشانی تہا کس دہشت گرد نہ ایں۔ اے درا بلوچ انت، اے درا بلوچ ءِ سیاست ءَ کن انت۔ آ تئی گندئی سیاست ءِ تہا شریک نہ انت اور ترا تکلیف ہمیشی۔ اور اے بلوچستان ءِ سیاست ءَ کنن۔ او بلوچستان ءِ سیاست ءِ تہا ایشانا اے حق ایں، اے ہر وقت ءَ کننت۔ عبداللہ قہار ءَ گوشتگ ات کہ کوہنگ ءِ اے کوہنگ کلات کسی پت ءِ میراث نہ ایں، ما پہ سگاراں گپتگ انت و ما دارن۔ خدا حافظ۔